اے رب عالیا ٻاہیا ساݙی، ہجر دے جھیڑے بھری دعا۔ اے رب عالیا ٻاہیا ساݙی، ہجر دے جھیڑے بھری دعا۔ اے رب عالیا ٻاہیا ساݙی، ہجر دے جھیڑے بھری دعا۔ اے رب عالیا ٻاہیا ساݙی، ہجر دے جھیڑے بھری دعا۔ اے رب عالیا ٻاہیا ساݙی، ہجر دے جھیڑے بھری دعا۔ ڳئی حد مشیت دی ہے کوئی نہ۔ ڳئی حد مشیت دی ہے کوئی نہ، تے صبر دی ݙس کوئی انتہا ہے۔ اے رب عالیا ٻاہیا ساݙی، ہجر دے جھیڑے بھری دعا ہے۔ اے رب عالیا ٻاہیا ساݙی، ہجر دے جھیڑے بھری دعا ہے۔ ڳئی حد مشیت دی ہے کوئی نہ۔ ڳئی حد مشیت دی ہے کوئی نہ، تے صبر دی ݙس کوئی انتہا ہے۔ اے رب عالیا ٻاہیا ساݙی، ہجر دے جھیڑے بھری دعا ہے۔ اے رب عالیا ٻاہیا ساݙی، ہجر دے جھیڑے بھری دعا ہے۔ اے مصلحت وی عجیب شے ہے، گھڑی نت نت دے گل کھلیندے۔ اے مصلحت وی عجیب شے، گھڑی ہے نت نت دے گل کھلیندی۔ جنہاں دی خاطر تیں جڳ بݨایا، انہاں کوں ول ول ہے پئے ستیندے۔ جنہاں دی خاطر تیں جڳ بݨایا، انہاں کوں ول ول ہے پئی ستیندی۔ اے وسدا جڳ نت جنہاں دی تک تے، انہاں کوں جڳ تے وسݨ نئیں ݙیندی۔ اے وسدا جڳ نت جنہاں دی تک تے، انہاں کوں جڳ تے وسݨ نئیں ݙیندی۔ اے جڳ دے وارث روحاں دے ہر دم، کھڑی ہے دشمن سدا حسین دی۔ اے جڳ دے وارث روحاں دے ہر دم، کھڑی ہے دشمن سدا حسین دی۔ جو اپݨیاں دی ہے نت مخالف۔ جو اپݨیاں دی ہے نت مخالف، عجیب ہر توں تہاݙی رضا ہے۔ اے رب عالیا ٻاہیا ساݙی، ہجر دے جھیڑے بھری دعا ہے۔ اے رب عالیا ٻاہیا ساݙی، ہجر دے جھیڑے بھری دعا ہے۔ غضب ہے جڳ دے لٹور لٹ، ہمیشہ عشرت تے جھٹ نبھاوݨ۔ غضب ہے جڳ دے لٹور لٹ، ہمیشہ عشرت تے جھٹ نبھاوݨ۔ اے کتے بھیڑے ہن عیش دے وچ، شمر دے ٻچے کھلݨ کھلاوݨ۔ اے کتے بھیڑے ہن عیش دے وچ، شمر دے ٻچے کھاوݨ۔ اے سیخ تے نت انہاں دا پیرا، جو تہاݙی مرضی تے سر جھکاوݨ۔ اے سولیاں سیج وانگے ماݨݨ، ہر ہک مصیبت دے وات آوݨ۔ اے سولیاں سیج وانگ ماݨݨ، ہر ہک مصیبت دے وات آوݨ۔ اے تہاݙے بے رحم مصلحت کوں۔ اے تہاݙی بے رحم مصلحت کوں، ذرا نہ کہیں ڳالھ دا قطار اے۔ اے رب آل عبا اساݙی، اے ہجدے جھیڑے بھری دعا اے۔ اے رب آل عبا اساݙی، اے ہجدے جھیڑے بھری دعا اے۔ توں ݙیکھ جلاد مصلحت کوں، توں تسے بنرے ٹورا کے چپ ہے۔ توں ݙیکھ جلاد مصلحت کوں، توں تسے بنرے ٹورا کے چپ ہے۔ ضعیف ماواں دے سر جواناں دی لاش تے نت کھلا کے چپ ہے۔ ضعیف ماواں دے سر جواناں دی لاش تے نت کھلا کے چپ ہے۔ اے 6 مہینے دے پاک پھلاں کوں نیزیاں تے چڑھا کے چپ ہے۔ اے 6 مہینے دے پاک پھلاں کوں نیزیاں تے چڑھا کے چپ ہے۔ اے وسدی جھولی اجاڑ کے ممتا ماریاں کوں روا کے چپ ہے۔ اے وسدی جھولی اجاڑ کے ممتا ماریاں کوں روا کے چپ ہے۔ ݙسا کریم تے ناز کن ڳئے۔ ݙسا کریم تے ناز کن ڳئے، جو جھولی ہر ماں دی کربلا اے۔ اے رب آل عبا اساݙی، اے ہجدے جھیڑے بھری دعا اے۔ اے رب آل عبا اساݙی، اے ہجدے جھیڑے بھری دعا اے۔ ضمیر کھلے اپݨے پاک گھر وچ، ٹریندا ݙٹھوں خاموش ریہوں۔ ضمیر کھلے اپݨے پاک گھر وچ، ٹریندا ݙٹھوں خاموش ریہوں۔ حسن دے میت تے تیر 70 وسیندا ݙٹھوں خاموش ریہوں۔ حسن دی میت تے تیر 70 وسیندا ݙٹھوں خاموش ریہوں۔ علی دے ٻچڑے کوں آب خنجر دا پیندا ݙٹھوں خاموش ریہوں۔ علی دے ٻچڑے کوں آب خنجر دا پیندا ݙٹھوں خاموش ریہوں۔ نبی دے ٻچڑے دا پاک خیمہ ٹھریندا ݙٹھوں خاموش ریہوں۔ نبی دی ٻچڑی دا پاک خیمہ ٹھریندا ݙٹھوں خاموش ریہوں۔ اے مصلحت ہے یا صبر ہے یا، اے مصلحت ہے یا صبر ہے یا، اے بزدلی ہے، اے کیا بلا ہے۔ اے رب آل عبا اساݙی، اے ہجدے جھیڑے بھری دعا ہے۔ اے رب آل عبا جیڑھے بھری دعا ہے۔ امیر کھل اپݨے پاک گھر وچ، ٹریندا ݙٹھو خاموش رہیو۔ امیر کھل اپݨے پاک گھر وچ، ٹریندا ݙٹھو خاموش رہیو۔ حسن دی میت تے تیر ست وسیندا ݙٹھو خاموش رہیو۔ حسن دی میت تے تیر ست وسیندا ݙٹھو خاموش رہیو۔ علی دے ٻچڑے کوں آپ خنجر دا پیندا ݙٹھو خاموش رہیو۔ علی دے ٻچڑے کوں آپ خنجر دا پیندا ݙٹھو خاموش رہیو۔ نبی دے ٻچڑے دا پاک خیمہ ڈھہیندا ݙٹھو خاموش رہیو۔ نبی دے ٻچڑے دا پاک خیمہ ڈھہیندا ݙٹھو خاموش رہیو۔ اے مصلحت ہے یا صبر ہے یا، اے مصلحت ہے یا صبر ہے یا، اے بزدلی ہے، اے کیا بلا ہے۔ اے رب آل عبا اساݙی، اے ہجدے جیڑھے بھری دعا ہے۔ اے رب آل عبا اساݙی، اے ہجدے جیڑھے بھری دعا ہے۔ اے کتنی مجبور ہے مشیت، جو رو ݙکھاں دے ݙہاکے چپ ہے۔ اے کتنی مجبور ہے مشیت، جو رو ݙکھاں دے ݙہاکے چپ ہے۔ غریب کربل دی پاک وارث دے کل مصائب وسا کے چپ ہے۔ غریب کربل دی پاک وارث دے کل مصائب وسا کے چپ ہے۔ روا کے چپ ہے، روا کے چپ ہے، چڑھا کے چپ ہے، اٹھا کے چپ ہے۔ روا کے چپ ہے، روا کے چپ ہے، چڑھا کے چپ ہے، اٹھا کے چپ ہے۔ اے ماواں پھپھیاں کوں وچ بازاراں دے ٹردا پیدل ݙکھا کے چپ ہے۔ اے ماواں پھپھیاں کوں وچ بازاراں دے ٹردا پیدل ݙکھا کے چپ ہے۔ توں خود کوں منصف مزاج آہدیں۔ توں خود کوں منصف مزاج آہدیں، ݙس روا ہے یا ناروا ہے۔ اے رب سجا کے چپ ہے۔ شبیہ ختم رسل دے نازک بدن تے گھوڑے بھڄا کے چپ ہے۔ کئی مرتبے توں پیا ودھیندیں۔ کئی مرتبے توں پیا ودھیندیں، جعلی مراتب تے جفا ہے۔ اے رب آل عبا اساݙی، اے ہجر دے جھیڑے بھری دعا ہے۔ اے رب آل عبا اساݙی، اے ہجر دے جھیڑے بھری دعا ہے۔ توں ݙیکھ سفاک مصلحت کوں، جو وسدے ویڑھے لٹا کے چپ ہے۔ توں ݙیکھ سفاک مصلحت کوں، جو وسدے ویڑھے لٹا کے چپ ہے۔ تمام عالم دی پاک ملکہ دا حق امت توں کھسا ٹرا کے چپ ہے۔ اے 1400 میل دے سفر بعد کئی پہر تائیں کھڑا کے چپ ہے۔ اے 1400 میل دے سفر بعد کئی پہر تائیں کھڑا کے چپ ہے۔ توں آپ عادل ہے فیصلہ کر۔ توں آپ عادل ہے فیصلہ کر، نبی دی ٻچڑی دی کیا خطا ہے؟ اے رب آل عبا اساݙی، اے ہنج دے جھیڑے بھری دعا ہے۔ اے رب آل عبا اساݙی، اے ہنج دے جھیڑے بھری دعا ہے۔ تیں اپݨی عظمت دی بھینٹ آل عبا کوں ہر جا تے چڑھایا۔ تیں اپݨی عظمت دی بھینٹ آل عبا کوں ہر جا تے چڑھایا۔ انہاں کوں قربان کر کے ہر جا تیں تاں خود آپ کوں بچایا۔ انہاں کوں قربان کر کے ہر جا تیں تاں خود آپ کوں بچایا۔ انہاں توں نہ تیں توں کجھ وی منگݨا نہیں، تیں وی ݙیوݨ دا نام چایا۔ انہاں دا نہ تیں توں کجھ وی منگݨا نہیں، تیں وی ݙیوݨ دا نام چایا۔ انہاں کوں منگݨ دا ݙا نہیں آیا، تے تہاکوں ݙیوݨ دا ݙا نہیں آیا۔ انہاں کوں منگݨ دا ݙا نہیں آیا، تے تہاکوں ݙیوݨ دا ݙا نہیں آیا۔ توں ݙیکھ مالک جو کتنی مدت۔ توں ݙیکھ مالک جو کتنی مدت، توں غم دے وچ آل مصطفیٰ ہے۔ اے رب آل عبا اساݙی، اے ہنج دے جھیڑے بھری دعا ہے۔ اے رب آل عبا اساݙی، اے ہنج دے جھیڑے بھری دعا ہے۔ تیں اپݨی عظمت دی بھینٹ آل عبا کوں ہر جا تے چڑھایا۔ تیں اپݨی عظمت دی بھینٹ آل عبا کوں ہر جا تے چڑھایا۔ انہاں کوں قربان کر کے ہر جا تیں تاں خود آپ کوں بچایا۔ انہاں کوں قربان کر کے ہر جا تیں تاں خود آپ کوں بچایا۔ انہاں دا نہ تیں توں کجھ وی منگݨا نہیں، تیں وی ݙیوݨ دا نام چایا۔ انہاں دا نہ تیں توں کجھ وی منگݨا نہیں، تیں وی ݙیوݨ دا نام چایا۔ انہاں کوں منگݨ دا ݙا نہیں آیا، تے تہاکوں ݙیوݨ دا ݙا نہیں آیا۔ انہاں کوں منگݨ دا ݙا نہیں آیا، تے تہاکوں ݙیوݨ دا ݙا نہیں آیا۔ توں ݙیکھ مالک جو کتنی مدت۔ توں ݙیکھ مالک جو کتنی مدت، توں غم دے وچ آل مصطفیٰ ہے۔ اے رب آل عبا اساݙی، اے ہنج دے جھیڑے بھری دعا۔